الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں ہاں محمد ارسلان تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بھرا۔ امید کرینا سارے ویور ٹھیک ٹھاک ہوسن، خوش باش راضی ہوسن۔ اللہ دے کرم تے فضل نال اڄ دی ویڈیو تے کریندے پئے آغاز۔ جیڑھے ساݙے چینل تے نویں ہن تاں پلیز ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو، ولا کریندے ہیں ویڈیو سٹارٹ۔ کافی بدل بݨے ودن اور سویرے 6 وڄے بارش وی تھئی ہے ہلکی پھلکی۔ اللہ پاک رحمت آلی بارش ݙیوے، فصلاں کوں فائدہ ݙیسی اور ہڑاں ہن او وی ختم تھی ویسن۔ تاں ہݨ اے کھڑے ہیں اساں دکان دے اتے، موٹر سائیکل ہی ساݙا سامݨے تساں ݙیکھ گھنو کھڑا ہے، پٹرول کھتویندے پئے ہیں۔ اور سرائیکی بھرا اڄ گھر ہئی، فری ہے، تاں چلو اپݨے ویوراں کوں اپݨے علاقے کھتی گاؤں دا تہاکوں ویو ݙکھاؤں چا۔ پہلے تاں دامان دا ݙکھیندے ہاسے، اڄ کھتی علاقے the view ݙکھیسوں۔ بارش دے کݨیاں ہݨ وی تھوڑے تھوڑے آندے پئن۔ تہاݙی سپورٹ ہے تاں تہاݙی سپورٹ دی وجہ کول ویڈیو اپلوڈ کریندے ہیں۔ کافی محنت تھیندی ہے ولاگنگ والے چینل دے اتے۔ اور سرائیکی بھرا دا اپݨا فیس بک وی پیج ہے سرائیکی بھرا دے ناں تے۔ اگر ساݙے پیج کوں تساں فالو نہیں کیتا تاں ساݙے فیس بک پیج کوں وی فالو ضرور کرو چا۔ کہ ہیں اساں لیبر والے میٹ کول۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ جناب، ٹھیک ٹھاک؟ چاہ تیار تھیندی پئی ہے؟ چاہ تاں تیار کریں تے اللہ دے حکم نال۔ اچھا، اچھا۔ لیبر والے ابالے کھڑے پئے نو، چاہ تکھے تکھے پکا، بارش آوݨ والی ہے۔ ہاں، بارش دا موسم بݨا کھڑے نا۔ اللہ پاک۔ دامان ہی چھوٹے رجھے پئے نا۔ ہاں، بالکل۔ اساں ہی رل ڳئے نہر دے تلے والے وی، سیلاب اوکھا کر ڳئے۔ ہاں، سیلاب اوکھا کر ڳئے اس وجہ کول۔ ماشاءاللہ، ویو ݙیکھو تساں، اے وی ہے ساݙے علاقے the view. سامݨے لیبر تہاکوں نظر آندی پئی ہوسی۔ اے وی نہیں آوݨا، انہاں چاہ پیوݨی ہے تاں اتھائیں آسن تاں انہاں دے نال ضرور گپ مریسوں۔ جیو جیو، چاہ تیار تھی ڳئی ہے۔ جی ویور، تاں چاہ تیار تھی چکی ہے۔ جیڑھا وی آندا ہے تاں آؤ جی، بسم اللہ، اساں چاہ پلیندے ہیں اپݨے ویوراں کوں گرم گرم۔ سردی وی بݨی کھڑی ہے تاں سردی وی تاں ٻہوں ہی چاہ مزہ کریندی ہے۔ آ ونڄو ست، بسم اللہ، پہلا گھٹ تساں گھنو، بعد وچ اساں پیسوں۔ آ چکن، چاہ پیندے پئن، تساں ݙیکھ گھنو پچھوں سامݨے ٻیٹھن۔ گندا لانگ رہی ہے۔ روندا ہے۔ غصے تھی ڳئن کیونکہ او جیڑھا میٹ ٻیٹھے سامݨے جیڑھا چاہ پکائی ہے، او تے میں چاہ نہ ݙیندا کیونکہ تساں پاندے والے جیڑھا پاندا چݨݨ آندن، انہاں کوں چاہ نہ ݙیندا، لیبر جیڑھے ہن انہاں کوں چاہ ملسی، تاں او غصہ ہک ٻئے نال تھئے ٻیٹھے نے۔ انہاں دا شغل ہی تساں ݙیکھو۔ لیبر والے پیارے بھائی جتنے وی ٻیٹھے نے، سارے میرے اپݨے رشتہ دار ہن، جتنے وی ٻیٹھے نے سارے کزن ہن میرے اپݨے، ہک ہی خاندان دے اساں ہیں۔ تاں پہنچ چکے ہیں لیبر والاں دے کول۔ اے کھڑا ہے جاوید مسات۔ جاوید مسات۔ ٹھیک ٹھاک، خیر ہے؟ الحمدللہ۔ چنڳا ہے؟ شکر ہے۔ اللہ بارش ݙے یار۔ آمین، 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 آمین۔ ارے ہر بندہ ہی بارش منگدے کیونکہ کافی عرصے بعد کونی تھئی۔ اے واجد بلوچ کھڑے، قدیر بلوچ کھڑے، ویوراں کوں سلام کرو چا، ویوراں کوں سلام کرو چا۔ بائے بائے۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو، ویوراں کوں۔ ہاں، ساݙے چینل کوں سبسکرائب کرو تے لائک کرو۔ لائک کرو۔ ہاں۔ Good, good. Riaz Khan, Riaz Khan. گانا سݨدا کھڑے کہ ساݙا دل تیں توں سوا کہیں تے ہوسی وی نہیں۔ اور ہنوں کھڑے شابران بلوچ۔ مہربانی، مہربانی۔ جی ہاں۔ کھڑا ہے بکر بلوچ، بکر بلوچ۔ ساݙا پیارا کزن، ٻہوں ہی مٹھا۔ ٹھیک ٹھاک۔ تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ صوفی صاحب، صوفی صاحب، ہک دفعہ سݨو چا، ساݙے چینل سبسکرائب کرو۔ نہیں، ہک دفعہ آکھی، ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ چور تو آنا نکلتا وکیل۔ وقاص خان، وقاص خان، ٹھیک ٹھاک۔ ادھر جتنے وی کھڑے ہیں نا، سارے شرماکلے ہیں۔ کوئی وی ویڈیو ہی نہیں آندا۔ اے کھڑے اکرام خان، تھوڑا جیہا اور تے ݙیکھ چا۔ تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ نہیں یار، اساݙے چینل کوں سبسکرائب کرو۔ ای کوئی نہیں آندا۔ اچھا، چلو، ولا وی تہاکوں میں آکھدا پیا کہ ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ سلام کر چا ویوراں کوں۔ ٻہوں مشکل کم ہے ویور، یقین نال۔ اتھے وی کھڑے روڈ دے نزدیک، تہاکوں نظر آندے پئے نی، تاں لیبر والے انہاں دو ہی ویندے پئے ہیں۔ تاں ویڈیو کوں سکپ نہ کرے، ویڈیو کوں اینڈ تک لازمی ݙکھائے۔ جیندا جیندا۔ جیندا جیندا جیندا، جیویں جیویں۔ چھکیا چھکیا۔ ویور، اساں چݨنا ہے پاندا، پاندا چݨدے ہیں، وت اپݨے ویوراں نال ضرور حاضر تھیندے ہیں۔ مہربانی، ٻہوں مہربانی، شکریہ۔ پاندا چݨ چھوڑا سے تے ہݨ ویندے پئے ہیں گھر دو۔ امید کرینا اے ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہے تاں پلیز ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو۔ ولا ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو تے انشاءاللہ۔ تب تک کے لیے اتنا ہی، اپنا خیال رکھیے گا، اللہ حافظ۔